اچو ٻارهين اسڪنڌ جو هڪ شلوڪ پڙهون، نمو ڌرماء مهتي نمه ڪرشناء ويدسي براهمڻي ڀيو نمسڪرتيه ڌرمان وڪشي سناتنان. ٻارهين اسڪنڌ ۾ ڪيرتن جي مهما آهي. ٿورو سو ٻڌو، ماڻهو ڪرندي، ڦسلندي، دک ڀوڳيندي، ڇڪ ڏيندي، ووشتا سان، اونچي سور سان مک مون چئي ڇڏي نه، هي هري! هري ڪرشن! ته ڀڳوان چون ٿا ان کي به سدگتي ملندي آ. آها! عادت ٿي وڃي هري نام جي، پرڀوء جي ڪيرتن جي. ٻارهين اسڪنڌ ۾ ٻڌايو اٿئون، ڪلجگ ۾ هزارين هزارين اوگڻ ڇو نه هجن، پر ڪلجگ ۾ جيڪو سڀن کان وڏو گڻ آ، اهو ستيه تريتا دوآپر ۾ جيڪو هزارين سال تپسيا، يگيه، هون، پوڄا ڪرڻ سان ملندو هيو، اهو ڪلجگ ۾ ڪيول ڪوئي 12 منٽ هرينام ڪيرتن ڪري، اتي ويٺي ويٺي اهي لاڀ پائي وٺندو آ، سدگتي پائي وٺندو آ. بولو هري ڪيرتن ڀڳوان ڪي. ان ڪري ڪلجگ جو سڀن کان وڏو لاڀ اهو آ.